असली तरीका है। बाकी जिस तरह से भी कोई दुआ मांगेगा वो सही है, चलते फिरते लेटे बैठे। असली तरीका ये है कि अल्लाह की तारीफ हो, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का दुरूद शरीफ हो, मग़फ़िरत की दुआ हो, अपनी मुराद हो। ये असली और सही तरीका है। अल्लाह हमको नसीब फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा लकल हम्दु कुल्लुहु व लकल शुक्र कुल्लुहु व लकल मुल्क कुल्लुहु बियदिकल खैर कुल्लुहु इलैका यरजउल अम्रु कुल्लुहु ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व युहयी व युमीत व हुवा हय्युन ला यमूत बियदिहिल खैरु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लाहुम्मा अंत अहक्कु मन ज़ुकिर व अहक्कु मन उबिद व अंसरु मन इत्तक़िया व अरअफ़ु मन मलक व अजवदु मन सुइल व औसा मन आता। अल्लाहुम्मा अंतल मलिक ला शरीक लक वल फर्द ला निद्द लक कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहक लन तुता इल्ला बिइज़्निक व लन तुअसा इल्ला बिइल्मिक तुताउ फतशकुर व तुअसा फतग़फिर। अक़रबु शहीद व अदना हफ़ीज़ كنت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسقت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت، الحلال ما أحللت، والحرام ما حرمت، والدين ما شرعت، والأمر ما قضيت، والخلق خلقك، والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجزي الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا، ربنا إننا آمنا، ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لن تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم ألهمنا مراشد أمورنا وأعيذنا من شرور نفوسنا. اللهم ألهمنا مراشد أمورنا وأعيذنا من شرور نفوسنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى إنك على كل شيء قدير. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة.
توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزایا ولا ندامہ ولا مفتونین. اے اللہ ہماری مغفرت فرما. ہم پوری امت گنہگار ہیں. ہم تیرے پاس دربار میں اقراری مجرم ہیں. یا اللہ ہماری جرموں کو معاف فرما. ہماری اور پوری امت کی مولا پوری مغفرت فرما. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. امت سے درگزر فرما. امت پر شرط ناراضگی کو اٹھا لے. اے اللہ پوری امت کو اپنے رضا والے راستے پر ڈال لے. دلوں کا تو مالک ہے, دلوں کو حق کی طرف پھیر دے. حق پر ثابت قدمی نصیب فرما. موت تک اخلاص اور استخلاص کے ساتھ ہم کو اپنے دین پر قائم رہنے کی صورتیں پیدا فرما دے. مرنے کا وقت آوے تو ہم میں سے ایک کو کمال ایمان پر خاتمہ نصیب فرما. موت اور بعد موت میں ہماری برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے یا اللہ تم مالا مال فرما. دین کی جتنی محنتیں خدمتیں ہو رہی ہیں ان تمام محنتوں کو خدمتوں کو قبول فرما. حق کو اور ہدایت کو دنیا میں عام فرما. مخلصین کو مستخلصین کو تیرے کاموں پر جمع فرما. ہر قسم کے شر سے, ہر قسم کے فتنے سے, بلا سے, بیماریوں سے ہماری اور پوری امت کی حفاظت فرما. اس اجتماع کو قبول فرما. جو ہو چکے ہیں ان کو بھی قبول فرما, اور جہاں ہو رہے ہیں انہیں بھی قبول فرما, اور آئندہ جو ہونے جا رہے ہیں اسے بھی قبول فرما. اور جتنی دینی خدمتیں تیرے بندے کر رہے ہیں مساجد میں, مکاتب میں, مساجد میں, ان تمام خدمتوں کو قبول فرما. مخلصین کو اس پر جمع فرما دے اور اپنے کرم سے قبولیت عطا کر پورے عالم میں حق اور ہدایت کو عام فرما. امت کے ہر طبقے کو ہدایت عطا فرما. ہر خیر سے مالا مال فرما, ہر شر سے محفوظ فرما. اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما. ہمارے بیماروں کو شفا عطا فرما. ہمارے محتاجوں کی مدد فرما. جو بے اولاد ہیں انہیں یا اللہ نیک اولاد عطا فرما. جس کے جو جائز ضرورتیں اٹکی ہوئی ہیں اے اللہ ان تمام جائز ضرورتوں کو پورا فرما. جو ناجائز طور پر ماخوذ ہیں عافیت کے ساتھ ان کو بری فرما. جس بندے کی جو بھی حاجت جائز اٹکی ہوئی ہے اے اللہ تجھے معلوم ہے, اپنے کرم سے ان حاجتوں کو پورا فرما اور اس میں برکت عطا فرما. اور موت تک اخلاص کے ساتھ ہم میں سے ایک کو اپنے دین پر جینا نصیب فرما اور کمال ایمان پر خاتمہ نصیب فرما. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خیر کے راستے کی جتنی چیزیں مانگی ہمیں بھی عطا فرما دے, اور جن شرور سے پناہ مانگی ان تمام شرور سے اے مولا ہمیں بھی اپنی پناہ میں لے لے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.